انهن قبول ڪيو ته ڇوڪري انهن وٽ آهي؟ اها ڳالهه ته مڃڻ کان انڪار ٿا ڪن. ٿي سگهي ڇوڪري انهن وٽ نه هجي. منهنجو اندازو اهو آ ته ڪٿي ڇوڪري اتان نڪري نه وئي هجي، تڏهن اها ڳالهه مڃڻ کان هو انڪار ٿا ڪن. اهو الزام توهان مٿان ڇو پيو لڳي؟ ٻئي مٿان به لڳي سگهي پيو. ان مان ظاهر آهي ته منهنجي ڀيڻ هتي آهي. مالڪ سائين ادا جي سر ڏانهن خير ڪندو. اڳي به دشمن گهر ۾ گهڙي آيا ۽ گل پري کي کڻي ويا. هن وقت به دشمن منهنجي تاڙ ۾ آهن. اها ڳالهه مان هن کي ڪيئن سمجهايان؟ پر اڪرم کي مذاق پيو لڳي. خبر هن کي تڏهن پوندي جڏهن هٿيار هڪ ٻئي مٿي سڌا ٿيندا. پٽ، تون في الحال ڪنهن به مسئلي ۾ هٿ نه وجهجانء. تون ڪندو آن سبتو، ٿي ويندو آن ابتو. ها پٽ، في الحال تون سڀني کان پري رهه ۽ تماشو ڏسندو رهه. تون ڇا ٿو سمجهين ته سوڍل تماشي ڏسڻ وارن مان آهي؟ مان في الحال ته خاموش آهيان ۽ اڳتي جو في الحال سوچيو نه آهي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.